ترا نان مداں، آ حاکم کہ ترا نان مداں، چکاں موانینیت و درمان مداں، کسے پہ چشیں حاکماں جان مداں، کسے پہ چشیں حاکماں جان مداں۔ دنیا ءِ امیر تریں سرزمین ءِ غریب تریں، وار تریں و مظلوم تریں مہلوک، سلام علیکم۔ مرچی ما سلام کناں دشت ءِ مردماں اے واسطہ کہ آیاں وتارا یک جاگہ کتا و متحد کتا، مستریں طاقت اتحاد ئے۔ و افسوس منا بی بی، افسوس اشیں، 40 سال ءَ رند بی ما آپ ءِ واسطہ گپ ایں۔ چی واسطہ؟ آپ ءِ۔ آئی واسطہ کہ بے آپ مارتا و منتخب کتگ۔ وقتی بے آپ ءَ ما وتی سروک کنیں، گڑا آپ نبی۔ اے لج ءِ گپے۔ مئے مات گوار کستیں ہرانی سرا رواں آپ کاراں۔ بلے اگر یکے بزاں مئے مات گواراں، من گوشاں ہر بلوچ مات ہر لوگا نشتا منی گواریں، منی چکیں، منی ننگیں، منی ناموسیں۔ ما درو یک دگرا گوں غیرت شریداریں۔ ما کل بلوچ یک دگرے غیرت شریداریں۔ چتو؟ آ اشیں کہ بلوچستان مئے ماتیں، مئے مادر وطنیں، مئے درستیں بلوچانی ماتیں، پمے واسطہ ما غیرت شریداریں۔ وقت اتکا کہ ما نی ٹکاں چہ در بیائیں، ٹولیاں چہ در بیائیں۔ بلوچ بہ بیں، یک جاگہ بہ بیں، پرچا کہ ما مظلوم ایں، ما مظلوم ایں۔ من شروع ءَ گوں امیر تریں سرزمین بلوچستان ءَ بگیشین، اے ملک ءَ ریڈی ءِ سرا ٹکائی ءَ کس نزیری، ٹکائی ءَ۔ منی مال و مڈی ءَ پلگایاں، منی وطن ءِ گیس برتا، ریکوڈک ءِ سہرا کشگایاں کہ دنیا ءِ مستریں ذخیرہ ایں۔ آ ہو ہمے دزاں ءِ 65 ہارپ کہ شما نہ دیتا اسمبلی ءَ، ہمیشاں کستیں لکھتا داتا۔ اے شرمی گپے۔ تو وتی مڈی ءَ کہ ہزاروں سال آیوکیں نسلانی مڈی ایں، تو کئے آئی ءَ بہا کنے؟ دولت تئی پلگ بیگیں، I am F ءِ وام دئیگ بیگاں، بلے منا ادا آپ پہ ورگا نے، منی معصومیں چکاں اسکول نے۔ پدا وتی ٹھیکیدارانی راضی کنگا پہ کئے ما دو کمرہ داتا، کمرہ داتا اسکول ءَ، بلے ٹیچر نے اسکول ءَ، تئی سرا جنی چے کرے؟ دو کمرہ ٹھیکیدار اڈ کتا، چیئے اسپتال ءَ۔ اسپتال ءَ کہ ڈاکٹر نے، ایشی ءَ ما تئی سرا بجنیں یا وتی؟ صرف 40 سال ءِ توکا مخلوق ءِ اے ریپینگ، نی مخلوق بھی ہوش بکن۔ او من زاناں نی مخلوق ءَ ہوش کتا۔ مخلوق سرپدیں تاکہ ما یک جاگہ مہ بیں، متحد مہ بیں، ما اے گوما ہمے ڈولا بیں۔ ووٹ مخلوق ءَ بدے۔ اے 40 سال ءَ شما ووٹ وتارا نہ داتا، شما ووٹ ہما مخلوق ءَ داتا، برو کاروبار بکن، زر کمائیں۔ کنٹانی ہور، اے کوسٹ گارڈ ءِ پت ءِ زرے یا کوسٹ گارڈ ءِ سربراہ ءِ کسے مات ءِ جہیزا رستا، بلک ءِ جہیزا، آ بے بلوچاں سبک بکن۔ بلوچاں سبک کاں، بلوچانی کائکا گری، بلوچاں لٹ داں، بلے زبان گنگے، شمئے نمائندہانی آودا گنگے۔ پرچا لگوراں؟ بلوچ ءِ سرزمین یک لوڈ سرگے کہ آئی ءَ سبک کاں، ہچ حق نے کوسٹ گارڈ ءَ، آئی ءِ پت ءِ ملک نے، بلوچ ءِ وطن نے۔ بلے گوشتگ چاکر ءِ کوہیں رضائیں کہ گری ما بگا چری۔ اے گری بگا اے واسطہ چرگایاں کہ شما نا اتفاق، شما وتی اتفاق بوے، شانی پتلون تر بی۔ اے بلوچ سرا زوراکاں، اے بلوچ سرا تپنگ کشاں، اے بلوچ کہ قانونی کار کنگے یا نیلا۔ بلے اودا کہ جنگ جاگہ یا بنگال ءَ اشاں 99,000 تریں پتلون یل دات۔ ادا سک تو زوراک ئے۔ تو زوراک ئے ہمے واسطہ کہ ما نا اتفاقیں، ما غیر قانونی نہ کنگیں۔ ہر گپے بی نہ بی، غدار، غدار، اے ملک ءَ غدار ہمائی ءَ گوشاں، ہر کس ءَ کہ غدار گوشتہ بزاں قوم ءِ حق ءَ گپ، راج ءِ حق ءَ گپ۔ ہر کس کہ دست پاد انی انت، دست پاد انی انت، وہ ظاہر۔ کنٹانی اورا ما گوشیں، پدا چے گوشگیں؟ حق دو تحریک کا احتجاج کو، کنٹانی اورا وانگا مردماں بے عزت کنگا، مردماں بے عزت نہ کنگا، آیاں و مش، بلے شما پرمائے گے تے مردماں بے عزت بکنے۔ شما پرمائے گے۔ اے بزنٹیں شوانگ نئے مخلوق نشتا۔ اے زان کہ نمائندہ توئے، وزیر توئے، وزیر اعلیٰ توئے، وفاقی وزیر توئے۔ مولانا کرا چیا؟ مولانا کرا ہچ نے، مولانا یا حق دو تحریک کارکناں وتی سرا کفن بستا وتی قوم واسطہ۔ تو بیار مولانا وتی جاگہ نادین، گڑا ما چاراں کوسٹ گارڈ چے کن۔ تو اے واسطہ کت نہ کنے کہ تی مفاد آئی گونا۔ و جہد و جرات مظاہرہ ہما مردم کت کن کہ آئی گار کنگا ہچ نے، امباز کنگا پو عزت و لوٹی۔ مارا گار کنگا ہچ نے، مارا پو امباز کنگا پو اے مخلوق ایں، مئے راج ایں، مئے قوم ایں، مارا عزت اشاں داتا۔ مارا عزت دگہ کسیا نہ داتا۔ و عزت دیوک بھی ہمیشاں۔ 40 سالے مرد آپ مبی۔ پدا کئے مخلوق ءَ بڈ اے کورا نہیں، ڈیم ءَ اڈ کنے، ڈیم کدی اڈ بی؟ اڈ کدی بی؟ پہ دروگ مخلوق ءَ ریپینگ۔ بلے نی حق دو تحریک کسے نکاتانی توکا اے ڈیم شامل ہے۔ ما جہد کنیں یک نہ یک روچے بی۔ انچو کہ مولانا گوشی، پش کپتگیں شمئے وہد ہستے، چو ہرے وڑا ما شمارا کار گریں۔ ٹلو ہرا انچو گوادر کار نہ گئے، بل ما شمارا کار گریں۔ انی مخلوق سرپدیں، بزلٹیں شوانگ نہ۔ زکیں جٹ مرچگیں پہوال نیاں۔ آ زانگ ءَ مرچاں شما چو تچگ ءَ اے دیم آ دیم مئے اے کار ءَ کنیں، اے کار ہمے واسطہ بیگ ءَ کہ عوام ءَ شمارا پرماتا کہ ماری شمارا پجا گارگیں۔ شما ہمینچو دبکا بہ بندے، بلوچ شمئے پداں پجا کاری۔ شما چے گوشے پہ دبکا مخلوق ءَ ریپینے؟ مخلوق ءَ تو شوانگ سرپد بے؟ من گوشاں، شوانگ اوں دلوت ءِ دپا نہ بوجی، تولا زان چون دنتانی۔ زانتی نہ زانتی؟ او مخلوق بھی شمارا پجارگیں۔ آپ نے، تعلیم نے، دنیا ءِ امیر ترین سرزمین، دنیا ءِ دولت پاکستان ءِ I am F ءِ واما بلوچستان داں، بلوچ ءَ ہچ نے۔ گپ کنے، گوشی تو ریاست ءِ خلاف گپ جنے۔ اے عجیبیں ریاستے۔ ریاست ءِ قانون مئے واسطہ نے، ما وتی حقاں ملوٹیں۔ تعلیم نے، آپ نے، بجلی نے، ہچ نے۔ گوشی گپ مجاں۔ ہاں، یک چیزے آ، منشیات۔ منشیات عام ایں۔ میتگ میتگ ءَ منشیات مرچی بلوچاں من شمارا گوشاں۔ ہچ کس کہ گری منشیات فروشاں چہ مترسی۔ قوم ءَ وتی تباہ کنگا مئیلے۔ اور ما آیاں چہ گوشاں بھی، ہرچے کہ منشیات بہا کنگیں، مرچیگا چہ پد وتی کارا یل بدے، ہرچی کمائینتا، کمائینتا۔ راج ءَ وتی برباد مکن۔ مات گواراں مگریوائیں لوگانی توکا۔ مات گوارانی سرا بزگ کنے، اے چکانی سرا بزگ کنے کہ پتے زندگاں یتیماں۔ وتی قوم ءِ سرا بزگ کنے۔ اگاں اے قوم مبی، تو جنرل وداؤٹ آرمی بے، ترا گڑا کس جست نہ کن۔ اے قوم ءِ سبب ءَ ما عزت ایں۔ او ہر میتگ ءِ ورنا پاد بیایاں، ہر بازار ءِ پاد بیایاں، ہر دمک ءِ مردم پاد بیایاں کہ ما منشیات نہ لوٹیں، منشیات نہ لوٹیں۔ اے مئے تباہی ایں، نسل کشی ایں۔ اے مئے جہد ایں، بلے چے؟ ایشانی سرا نمائندہ گپ نہ جناں۔ اچھا، اسکول داتا، پدا دنیا ءِ کوکار آ مردمانی سرا انچو احسان کنگا، آ پاری مترے کمرہ نہ دا اسکول ءَ۔ مردم حیران بیتن، سر روباہے کپت، تولگے کپت۔ شتاں کہ استیں، چہ دیریں، ہیکے داتا۔ 40 سال ءَ اسکول ءَ کمرہ داتا، ٹیچر نے۔ وتی ٹھیکیداری واسطہ مردمانی سرا تو احسان کتا۔ کس ءَ شما سرا احسان نہ کتا، شما احسان کتا کہ استیں بادشاہ کتا۔ احسان شما کتا، کسی احسان مند مبیتا۔ احسان شما کتا کہ راہ داتگا۔ او میر کودا ہمایاں کہ پہ میار مرتگاں، کمبر پہ میار مرتا شہید بیتا، کمبر پہ میار وتی سالوکی چاتا، آئی مات سلطانہ نازینتا، بلے شتا وتی میارانی واسطہ شہید بیتا۔ دودا سہرنگ ڈنا 70 کنگرا گوں شہید بیتا، آ پہ میار شتا۔ پہ میار شتا۔ نیلگ دادشاہ پہ میار، بلوچ پہ میار شتا۔ اے عجیبیں، مرچاں ہرچی کہ دو نمبریں میر وتی ساہگا ترسا، میر شو راجا گڑا چو بچے۔ راج جنگا چو کنتا، قوم جنگا چو کنتا۔ قوم لج و حیا ءِ مسئلہ ایں، قوم غیرت ءِ مسئلہ ایں۔ شما چے گوشے؟ ما گوں آیاں ہور بیں، قوم ءَ را کسی جال جنیں، ترسینیں، ترس نی قوم ءِ دلا چہ درتکا۔ قوم، بلوچ قوم بے نہ ترستا۔ اگاں لگور بیتگاں، لیڈر لگور بیتگاں، بزدل بیتگاں، بلوچ بے بزدل نہ بیتگاں۔ بلوچ ہر وہد وتی ننگ و ناموسا بزدل کتا۔ بلوچ ہر وہد درتکا وتی حق ءِ واسطہ۔ بلے کوشش کنگ بیتا بلوچاں نا اتفاق کنگ بہ بیت۔ و اے ظلم و جبر بئیگیں، اگاں ریاست سرپد بی، ما بلوچ سرا جال کناں، گڑا ما گوشاں تو نزانے، تو ادا نشتگے۔ بلے بلوچ زاناں، گز درچکا زانتا نا۔ کور دل بندیں، ہار گوارنت، ہور گوارنت، ہار ملنت، ایشی سرا شاہی وقتی تورا جال باں، پدا تج جم مک بی بلوچ ہمائیں کور دل بندہ ہما گز انت۔ پدا جا جاں اوشتی۔ ما سرکارا گوشیں، تو مئے حقاں بدے۔ اگاں حقاں نہ دے، منشیات ءِ خلاف، منشیات فروشانی خلاف کریک ڈاؤن بکن۔ اگاں نہ کنے، گڑا بلوچ ءَ زانے نا، بلوچ پوسات کنگ بیزاں، سرم سات کنگ بیزاں، اشکیل کنگ بیزاں، پاند کنگ بیزاں، شت کنگ بیزاں۔ بلوچ وتی دستا زیریتی۔ سرائے موکگے وقت شتا کہ ما وتی سرا ساٹاں، سرا ہما مردم بساٹاں کہ آیاں مفادے بی، مئے کسے مفادے قوم عزت، ننگ و ناموس جنگیں، شاہی اتحاد جنگیں، اشیا کو سر رو بلے رو۔ ہزاروں نوجوانانی سر روگایاں، منی ڈولیں گری سریا چے بی روگا۔ بلے اشیں قوم، ما قوم ءَ پدا گوشاں، من شمارا یک نصیحتے کناں، نصیحت منی ہمشیں، برات بہ بیتاں، متحد بہ بیتاں، یک جاگہ بہ بیتاں، کسے مگوشی ما امیراں، اے غریبیں، کسے مگوشی آ سیاہے، ما اسپیتاں، کسے مگوشی ما واجہیاں، آ غلامے، ما درو براتیں، ما درو متحد بیں، وتی عزت جنگا کت کنیں۔ اگاں نا اتفاق بیں، یک یکا مارا درو جنگ بیں۔ نا اتفاق بیں، یک یکا مئے حق انچو جنگ باں۔ نا اتفاق بیں، چار کستیں گواتگیں کستیں ٹاہ بارتا کنٹانیا، ہمیں مارا لٹ دیاں۔ پچا مئے نا اتفاقی سبب ایں۔ زی بی چنچو کائک گپتا۔ اے کائک تی پتیگا، کائکاں چے کتا؟ بمب گون بیتگے، تپنگ گون بیتگے، تیر گون بیتگے۔ تو پاکستان ءَ منا کجام ادا کاروبار داتا، تو فیکٹری داتا، تو چے داتا؟ بلوچ، تئی ملک ءَ 70 سالیں، من 7000 سالیں زمین وارثاں، 7000 سالیں۔ تئی ملک ءَ چہ منی پتے عمر مستریں۔ تئی ملک ءِ اے بارڈر بلوچ بوتا، پنجاب ءَ وائگا بارڈر ءَ کسے ءَ کارڈ ءَ بزیرے آ دیما برو، حالانکہ ہندوستان تئی دشمنے، ایران برادر ملکے۔ ہندوستان تئی دشمنے، بلے چیا آ دیمے گئیں بھی سر لونڈیں، اے دیمے گئیں بھی سر لونڈیں۔ نی محب وطنی زن سر لونڈی ایں۔ لازم سرا لونڈ بکنی کہ ترے یقین کن۔ ہمے وڑا آودا دیما تئی راج نشتا، ادا من نشتگاں، بارڈر آ دیم منی ناکوزت نشتا۔ ادا یک براتے نشتا، آودا یک براتے نشتا۔ اے و 70 سالیں لکیر گیشتا۔ بلوچ و 7000، 8000 سالیں۔ آئیے کسے بلے زمین، اے وطن ہمائی گے۔ تو ما انصاف لوٹیں۔ و ما آخرا پدا گوشاں، شمئے اتحاد، یونٹی، یکجہتی یا مضبوط کنے۔ او ما اوتے بھی منت واراں کہ اے مخلوق مچ کتگاں اور ہمے ڈولا ورنا بکناں، وتی قوم ء یک جاگہ بکناں۔ یکجہتی ہما طاقتیں من شمارا گوشاں۔ یکجہتی دیما کس نہ اوشتی، تپنگ ضرورت نہیں، تیر ضرورت نہیں، تشدد ضرورت نہیں۔ درستاں چہ مستریں جدوجہد پرامنیں جدوجہد انت۔ پرامنیں جدوجہد۔ آپا چہ نرمتریں چیز نے، بلے وہدے کہ ہار کنت، تلارانی دلبندا دری، تلارانی دلبندا دری۔ وقتے مخلوق یک جاگہ بی، آئی دیما کس داشت نہ کن۔ اگاں آ نزاناں پاکستانی اسلام آباد دیریں، بلے ما شما ادا نشتگیں، شاہ ایران حال چے کو عواما؟ شاہ ایران حال عوام چے کو؟ عوامی طاقت ہمشیا گوشاں۔ شما متحد ببے، پرامن طریقہ یا وتی حقانی واسطہ یک جاگہ ببے، و تولگ و روبا مکاریں کایاں، پدا شما میڑینگے کوشش کناں۔ نی روبائی ہر روچ مرگے دزت بلوچ بازار۔ مرگے دزے بلوچ بیزار بیت۔ بلوچ ء گئے یک روچے میں روبا گئے و لٹکی برے۔ کشتی نا، چریشے بے کشا منی واسطہ اے بھی بلوچی روبائی کشتا۔ اے منا وہ شگانے بھی۔ یلہ ای دا روبا شو پہ بادشاہ۔ گریوان، گریوان۔ ہاں۔ بلوچ منی لٹک برتا۔ بادشاہ گوں بلوچ سزا داں، پدا کوکارا لگے۔ چی بلوچ سزا یا من دل سرد نبی۔ چی چتو؟ چی مروا دا جنگل رو من اوشاں برتا لٹکیں روبا۔ تو نی چوکاں دگے روبائی میں لٹکا بر، نی ما چنچو چنچو روبائی لٹکا بر رہی تو زیگا۔ نی بلوچ درستاں زان۔ بلوچ پجا کاریتے۔ بلوچ ہر مکاریں کسیں تولگ روبا نی ریپینگ نباں اے ورنا۔ ریپینگ نہ باں۔ نی ہر کس زان، ہر کس کہ بلوچ دعوی کن، بلوچ ء پہ کار بکن، پیش بداری، عملاً پیش بداری۔ انسان چی؟ انسان عمل ء پیش بداری۔ من تو دکان ء رویں، فروٹے گریں، کیلو ء کاری وزنی کن۔ آئیے قیاس کیلو ہیں۔ گد والا ء کرا رہیں، میٹر ء کشی وال کنتی۔ بلے انسان ء پیمانہ چی ایں، قیاس چی ایں؟ یا عمل ایں۔ عمل کجام نیما روگیں؟ نی مردم درستیں چیزا زانگ ء آں۔ منتواراں شمئے درستیں واجہانی و شمئے اتحاد مبارک شمارا با و اتحاد ء دیمترا بدارے۔ ہمے سوب ء جنگیں، ہمے سوب ء جنگیں، سروں چٹگی ایں، کفن بیڑگی ایں، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں۔